السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي على قناتكم دروس أونلاين. اليوم إن شاء الله سأخصص هذه الحلقة لدرس درس فيزيائي، وهو التيار الكهربائي le courant électrique. إذن نبدأ على بركة الله. le courant électrique continu. سأتكلم على التيار الكهربائي المستمر. يعني شنو هو الضد ديالو؟ هو المتغير alternative. شنو هو alternative بكل بساطة عنده لا كورب ديال سينوس. يعني كيطلع وينزل، يعني كي prend des valeurs qui sont différents. مرة كيشد فالور كي نيجاتيف ولا كي inférieur à 0، مرة كيشد فالور كي بوزيتيف كي supérieur à 0. يعني دائما عنده لا فالور مينيمال، عنده لا فالور ماكسيمال. باغ كونطخ في المقابل عندنا لو كورون الكتريك كونتينيو كيشد واحد لا فالور دائما او كور دو طون، يعني دائما مستمر، يعني كيشد واحد لا فالور كونتينيو، يعني دغوات كي باراليل على دغوات او لا داك لاكس دي زابسيس. لاكس دي زابسيس يعني y كيساوي زيرو، هو هذاك كيكون دغوات كي برون اون فالور constante au cours du temps. Donc on va voir des méthodes d'électrisation. يعني كيفاش نحصلوا على لو كورون الكتريك، كيفاش نحصلوا على لو كورون الكتريك، يعني par électrisation ou là par frottement. On va faire l'électrisation par frottement. يعني comment on va faire l'électrisation؟ Il y a plusieurs méthodes. par frottement يعني l'électrisation يعني كتكون بالاحتكاك expérience. Donc on électrise une baguette on ibonite par frottement contre une peau de chat. On électrise une bague de verre par frottement contre un morceau de soie. Donc, فاش غادي نكتريزيو la baguette on ibonite par frottement contre une peau de chat. Peau de chat elle est chargée négativement, donc la baguette غادي تحصل على واحد لا شارج كي نيجاتيف. aussi إلا شفنا la baguette عاوتاني غادي نكتريزيوها en verre، une baguette en verre يعني par frottement contre un morceau de soie. يعني غادي تاخذ واحد لا شارج كي بوزيتيف. دونك غادي نحصلوا على دو كا. دونك عندنا لو فير مع لو فير، دونك on a deux mêmes charges, deux mêmes signes. donc répulsion. في لو كا الثانيه عندنا غادي نلقاو ان لي بونيت عنده شارج نيجاتيف، لو فير عنده شارج بوزيتيف، دونك غادي نلقاو اتراكسيون يعني تقارب بيناتهم. donc en général عندنا deux espèces d'électricité, le plus et le moins. عندنا on peut donc déduire qu'il existe deux sortes d'électricité. Par convention, l'électricité qui apparaît sur le bâton de verre est notée positivement plus, et celle qui apparaît sur le bâton d'ébonite est notée négativement moins. يعني عندنا le plus et le moins. ما يمكنش تلقى اولا لو نوتر، يعني يكون زيرو، يا ماشي نيجاتيف ماشي بوزيتيف. ولكن في حالة إلا كان بوزيتيف عندنا دو كور ولا دو كيما شفنا لي باغيت، دونك عندنا دو شارج دو ميم سين كاينه ريبولسيون. إلا كان دو شارج دو ميم ولا دو سين ديفيرون il y a attraction. Donc en général deux corps chargés d'électricité de même signe se repoussent. deux corps chargés d'électricité de signes contraires يعني différents مختلفين s'attirent يعني كيتقاربوا. On passe à la nature du courant électrique. Donc c'est quoi la nature du courant électrique؟ منين جانا le courant électrique؟ nature du courant électrique dans les conducteurs métalliques. Donc les conducteurs métalliques ce sont يعني واحد les espèces يعني اللي كيوصلوا لنا الكهرباء qui transportent le courant électrique. Donc عندنا واحد le générateur. Donc on va faire une petite expérience. Donc عندنا un générateur qui a une borne plus et une borne moins. On a I. Donc on voit que ces boules bleues, ce sont les électrons. Ce sont les électrons qui passent par quoi? Ce sont les électrons qui passent par le moins, du moins, vers le plus.
vers le plus. يعني كيمشيو من le moins vers le plus. Par convention, le sens du courant électrique, il est en contraire avec le sens des électrons. Donc, le courant électrique, فين غادي يمشي؟ غادي يمشي لينا من le plus le moins. من le plus le moins. هادي par convention. Par convention. Donc, ça c'est le courant, ça c'est le sens du courant électrique. Il est au contraire au sens des électrons. Donc, elle va comme ça vers la borne moins du générateur. Donc, de la borne plus vers la borne moins. Et le sens des électrons, elle est l'inverse. Donc, dans les métaux, les électrons libres se déplacent. شنو les électrons libres؟ يعني أحرار، يعني ما كيتحكم فيهم حتى شي واحد. les électrons libres يعني كنقولوا أنه ما كيتعرضوا حتى قوة ما كتسيطر فيهم. يعني ils sont libres في هذاك لو كوندكتور ميتاليك. يعني فاش كيتمشاو في هذاك الكوندكتور ميتاليك sont libres، يعني ما كيتعرضوا حتى قوة خارجية ولا داخلية. Donc il circule dans la borne moins vers la borne plus. يعني كما قلنا أنه كيمشيو من la borne moins vers la borne plus. À l'extérieur du générateur, ce mouvement d'électrons constitue le courant électrique. Donc, en général, شنو هو le courant électrique؟ هو حركة ديال les électrons, les porteurs de charge en général. هذوك les électrons فاش كيتحركوا كيكريو لينا واحد التيار. en général كيكون السونس ديال هذاك التيار معاكس لهذاك السونس ديال الحركة ديال هذوك les électrons ديال الحركة. إذن هذاك التيار كنسموه لو كورون إلكتريك اللي هو كيمشي في لو سونس كونترير ديال هذاك الحركة ديال هذوك لي زيليكترون. لو سونس conventionnel du courant I électrique dans un circuit est le plus vers le moins et de la pôle plus vers la pôle moins. Nature de courant dans les électrolytes. شنو هما les électrolytes؟ هما داكشي اللي المذاب. دونك لي سوليسيون بحال مثلا الا شديتي مثلا داك السائل ديال السائل الحامض كدير فيه دو بورن ولا دو زيليكترود. مثلا كدير واحد مثلا مسمار مثلا في واحد الليمونه، يعني واحد السائل حامض كيعطيك واحد التيار كهربائي من البلوس لو موان. كيمشي من البلوس الا درتي تما كيمشي من البلوس للموان. Nature du courant dans les électrolytes. Donc les électrolytes, on a une expérience. Donc générateur, عندنا le sens des électrons فين كيمشي قلنا انه كيمشي من le moins vers le plus. Donc كيمشي vers le plus du générateur وكيخرج من le moins ديال الجينيراتور، كيخرج من le moins كيمشي vers le plus. Le sens de I, c'est le contraire. دائما c'est le contraire. Donc, par convention, le sens de I est le contraire du sens des électrons. On a un mélange électrolytique. هذاك واحد الميلانج ولا واحد السائل اللي كيحتوي على لي زيليكتروليت. يعني اشنو هما دوك لي زيليكتروليت؟ يعني انهم كيقدروا انهم يوصلوا لنا لي زيليكترون. مثلا كيوصلوا لنا لي زيليكترون كيوصلوهم من لا بورن موان فيغ لا بورن بلس. يعني كنقولوا انه كيوصلوا لنا لي زيليكترون من هنا لهنا، من هنا لهنا، فهاد السونس هذا او لا العكس. دونك الا جينا نشوفو او لا العكس. اذا الا كان لو مونتاج دون لو سونس كونترير. دونك الا بدلنا هذا مثلا درنا في هاد البلاصه وهذا في هاد البلاصه كيكون العكس، كيكون العكس جي. دونك اون جينيرال هادوك لي زيليكتروليت هما اللي كيديبلاسيو لينا او اللي كيهزو لينا هادوك لي زيليكترون وكيوصلوهم من البلاصه. لان علاش؟ لان لي زيليكترون ما يقدروش يديبلاساو في داك لو سائل، داك السوليسيون، هذاك لو ميلانج راه سائل، ما يقدروش لي زيليكترون يدخلوا في لو ميلانج في السائل ويتمشاو على راحتهم، ما يمكنش. خاصنا دي زيليكتروليت بحال قلتي قوارب اللي كتهز لينا لي زيليكترون كديهم من الموا من هذاك لي زيليكترود حتى لي زيليكترود الاخر
باش يقدروا يمشوا. يعني ان لي زيليكترون راه ما كيقدروش يمشوا الا في دوك لي زيليكترود، في لي كوندكتور ميتاليك، وما كيقدروش يدوزو في لو ميلونج شي حاجه سائله. دونك هذا هو الدور ديال لي زيليكتروليت، سي دو ديبلاسي لي زيليكترون de la borne moins vers la borne plus du générateur. Donc on a un mélange, ça c'est le mélange qu'on a. عندنا بزاف ديال لي ميلونج الكتروليت، ولكن هذا واحد المثال من هذوك لي زيلكتروني. دونك K plus MnO4 au moins. دونك هذا المغنيسيوم avec l'oxygène، وعندنا هنا البوتاسيوم K. دونك عندنا Cu وعندنا SO4 2-. Ce2 plus, S4 2-. Donc ce sont des solutions électrolytes qui permettent de déplacer les électrons électriques, des électrons entre les bornes. Donc عندنا في هاد الجهة MnO4 2- اللي كيهزنا لي شارج نيجاتيف كيوصلوا من هاد الجي، من هاد الالكترود حتى لهاد الالكترود، وعندنا Cu2 plus اللي كيهز لينا لي شارج بوزيتيف من هنا vers هاد l'électrode. Donc من هاد l'électrode حتى لهاد l'électrode. Donc dans un électrolyte il n'y a pas d'électron libre. يعني في هذاك الالكتروليت ما كاينش الكترون ليبر، يعني ما كاينش شي تقدر تلقى مثلا شي الكترون كيتمشى على راحته، ما كاينش. La circulation du courant électrique est expliquée par un double déplacement des ions. هذوك les électrolytes كنسموهم les ions، كنسموهم les ions بحال K plus un ion، MnO4- c'est un ion، كنسموهم هادو des ions. Les ions positifs se déplacent vers l'électrode relié à la borne négative، كيمشي كيوصل لينا les charges positives vers la borne négative، وهادوك les ions négatifs vers l'électrode relié à la borne positive. يعني كيوصل لينا هادوك les ions négatifs كيوصل لينا les électrons يعني de charge négative vers la borne plus de la pile ou de l'anode. يعني هذا donc ça c'est un pile. au général الى جينا نشوفوا هذا لو سيستيم كامل، راه هذا هو لو فونكسيونمون ديال لا بيل. شنو هي لا بيل؟ هي الحجره تاع التليكوموند، الحجره ديال الراديو، اي حاجه حجره كتخدم بهذا لو سيستيم هذا. راه هذاك الحجره فيها غير واحد في الداخل ديالها واحد السائل اللي شديناه وحنا رديناه صلب. هو راه كان في الاول سائل وحنا رديناه صلب على شكل هذاك السائل الاسود بحال هكذا كتلقى في الداخل ديال الحجره. هذاك راه سي ان ميلونج الكتروليك اللي كيوصل لينا لي زيليكترون من لا بورن موان فيغ لا بورن بلس، وبذلك انت كتلقى لو كورون الكتريك في هذيك الحجره، كتوصل لك لو كورون الكتريك. راه هذا هو لو سيستيم اللي خدام في هذاك الداخل ديال الحجره. اذا هذاك الشيء علاش قال لك هنا دو لا بيل. الا نقدروا نسموا هذا السيستيم سي لا بيل، ولا نسموه لا نود. لا نود يعني من هاد لا نود لهنا لا، هادو كنسموهم دي زانود. يعني كنسموهم كاين كاثود وكاين انود، كاين كاثود وكاين انود. انود هو ديال سميتو ديال النيجاتيف، وكاين كاثود ديال البوزيتيف. يعني قلنا لا بورن بوزيتيف، لا بورن بوزيتيف لا بورن بوزيتيف كنا سميناها دونك كيمشيو لي زيون نيجاتيف، كنا انه كيمشيو في هذا لو سونس هذا. لي زيون نيجاتيف كيمشيو في هذا لو سونس، يعني كيمشيو فيغ لا بورن بلس. سمينا لا بورن بلس سمينا لا بيل دو لا بيل و انود. دونك لا بورن بلس دو لا بيل سميتها انود. دونك هذاك الانود هو كاركتيريزي باغ لا بورن بلس، لو كاثود كاركتيريزي باغ كوا لا بورن موان. دونك هذا كنسموه انود وهذا كنسموه كاثود، او لا هكذا هذا كنسموه انود وهذا كنسموه كاثود. pour le générateur donc عندنا pour le générateur le cathode c'est le moins et l'anode c'est le plus. Remarque les cations Ce+, ion positif, se déplacent dans le sens conventionnel du courant. يعني هذوك Ce2+ كيتمشاو لينا في لو سونس كونفونسيونيل. شنو هو لو سونس كونفونسيونيل؟ يعني العكس ديال لو سونس ديال لي زيليكترون.
Ou les ions Mn4 de moins, Mn4 moins, ions négatifs, se déplacent au sens contraire, يعني في le sens ديال les électrons. كيتمشاو في le sens ديال les électrons. Et dans intensité du courant électrique. Donc غادي نشوفوا باش كنعبروا l'intensité ديال le courant électrique. كيفاش كنعبروا هاد l'intensité ديال électrique؟ بحال مثلا لا ماس كنعبروها بالكيلوغرام، الجرام. كيفاش نعبروا le courant électrique؟ Donc quantité d'électricité Q. غادي نشوفوا la quantité d'électricité بحال مثلا واحد الكتلة ديال l'électricité ولا كمية. La quantité d'électricité qui est transportée par un courant électrique correspond au nombre n d'électrons qui ont circulé. يعني اش؟ يعني هذيك الكمية ديال الالكتريسيتي اللي دايزة راه هي كتعبر باش بالعدد ديال لي زيليكترون اللي دايزين، بالعدد ديال لي زيليكترون اللي هزه هذيك الكمية ديال الالكتريسيتي. دونك كل كمية ديال الالكتريسيتي راه فيها واحد العدد ديال لي زيليكترون. هذوك العدد ديال لي زيليكترون هما اللي كنسموهم الا جمعناهم كنسموهم quantité d'électricité Q. Donc N d'électrons. Donc حنا نحصلوا على العلاقة Q كتساوي N fois E. N fois E يعني العدد ديال les électrons fois la charge E. E هي la charge élémentaire. هي la charge élémentaire يعني c'est une quantité élémentaire d'électricité. هي E. هي correspond هي la charge ديال l'électron. هذيك E moins là la charge ديال les électrons. يعني c'est une charge élémentaire اللي هز هذاك الالكترون. واحد الكترون عنده او وحده، يعني عندنا بزاف ديال لي زيليكترون، يعني عندنا بزاف ديال لي او ديال لي شارج élémentaire. Donc Q c'est quantité d'électricité en colombe C, N nombre d'électrons, E quantité d'électricité élémentaire en colombe. Donc l'unité هي الكولومب. La quantité d'électricité en général كنعبروها ب C le colombe. E كتساوي 1,6 10 à la puissance moins 19 coulombs. Donc, intensité du courant électrique I. Donc, on va voir l'intensité du courant électrique I. Donc, l'intensité du courant électrique à travers un conducteur et la quantité d'électricité I qui traverse chaque section S de ce conducteur pendant une durée delta T. يعني مثلا عندنا واحد لا quantité d'électricité اللي كتعبر لينا واحد لو كوندكتور الكتريك كتمشى فيه، يعني غادي كتمشى في هذاك لو كوندكتور الكتريك بوندون واحد لا ديوري ديال تي، وهذيك لا كونتيتي كتعبر لنا واحد لا سيكسيون كترافيرس، يعني ترافيرس واحد لا سيكسيون اس بوندون اون ديوري ديال تي. دونك اشنو هو لو كورون الكتريك؟ اشنو هو المقدار ديال لو كورون الكتريك اللي داز لينا مع هذيك لا كونتيتي ديال الكتريسيتي في هذاك لو كوندكتور في هذيك اللحظه ديال تي. دونك سي اي تيغال كيو sur delta t. يعني عندنا la quantité d'électricité Q وعندنا le temps de durée delta t. كتساوي كوا؟ كنا شفنا أن Q كتساوي N fois E sur delta t. Donc c'est ça la relation. Donc هذا هي الشيما ديال la quantité. Donc عندنا هاد la quantité d'électricité قلنا أنه la quantité d'électricité c'est un courant. C'est un courant. Donc حنا نشوفوا انه Q كيمشي في لو سونس كونترير ديال لو سونس ديال الالكترون. دونك لي زيليكترون كيتمشيو في هاد الجي كيترافيرسيو لينا هاد لا سيكسيون اس. دونك Q في هاد لو سونس هذا، Q في هاد لو سونس وحتى I في هاد لو سونس. ودونك عندنا لو طون فاش كيترافيرسيو لينا هاد لي زيليكترون هاد لا سيكسيون هادي من هنا حتى لهنا. دونك سي دلتا تي، سي دلتا تي. دونك فاش يدوزو مثلا عندنا مثلا هاد 4 ديال لي زيليكترون فاش يترافيرسيو لينا كاملين هاد لا سيكسيون هادي كامله كنسميوها دلتا تي. يقدر يكون 5 سكوند 4 سكوند. دونك على حسب. I c'est quoi? C'est l'intensité du courant en ampères. Ampères. Donc A en majuscule, c'est l'ampère. Q quantité d'électricité en coulombe, C. Coulombe, C. Delta T, c'est la durée en secondes, S. Donc attention, il faut faire attention dans les exercices. Il faut accorder chaque terme à leur dimension. Donc عندنا l'intensité A ampère. إلا عطاك مثلا بالميلي أمبير خصك تضرب في 10 ناقص 3. إلا عطاك الكولومب راه مزيان، عطاك ميلي كولومب ولا شي حاجة أخرى خصك تحولها للكولومب. عندك لو سكوند حتى هي إلا عطاك بالأغ
إلا عطاك بالأور راه خصك تقسم على 3600 باش تردها en seconde etc. Donc les sous-multiples sont les milliampères, milliampères et le microampère c'est I-ampère. Donc microampère 10 à la puissance moins 6. Microampère c'est 10 à la puissance moins 6 ampères. Donc milliampère c'est 10 à la puissance moins 3 ampères. Microampère c'est 10 à la puissance moins 6 ampères. Mesure de l'intensité du courant I. كيفاش كنميزورو l'intensité c'est par l'ampèremètre. L'ampèremètre هو الجهاز اللي كيعبر لنا le courant électrique. Donc on mesure l'intensité du courant électrique à l'aide d'un ampèremètre. Donc le symbole de l'ampèremètre est comme ça. Donc عندنا واحد الدائرة فيها A وعندنا deux bornes. عندنا deux bornes. L'ampèremètre se branche en série dans le circuit électrique. Donc الدلبال se branche en série ماشي en parallèle. En série. يعني كيكون في الداخل ديال مثلا كتشدو كتربطو مع لي بورن ديال مثلا ديال داك لو كونديكتور اللي كيوصل لينا التيار الكهربائي ماشي في يكون اون باراليل مع داك لو جينيراتور ولا مع اون ريزيستانس ولا شي حاجه. دونك كيكون اون سيري غادي مع لو سونس يعني كيكون غادي في لو سونس ديال لو كورون الكتريك كتربطو في لو سونس ديال لو كورون الكتريك سي سا اون سيري. دونك dans le circuit électrique, le courant doit pénétrer par sa borne positive plus. Donc le courant se trouve مع la borne positive. كما قلنا أنه راه كيمشي من. Donc généralement le courant électrique c'est un قلنا أنه c'est un كيمشي من في le sens contraire ديال les électrons. كيمشي من le plus vers le moins. من le plus vers le moins. Donc doit pénétrer par sa borne positive. Par sa borne positive. Donc, il m'a dit que le générateur كيمشي من le plus vers le moins. Mais attention. خاصنا قلنا أنه خصو يدخل من la borne positive لأن ampèremètre c'est pas un générateur. L'ampèremètre c'est pas un générateur. L'ampèremètre c'est un récepteur. وغادي نشوفوا la conception ديال الريسبتور. الريسبتور راه l'inverse ديال الجينيراتور. هو كيستهلك. Donc غادي يدخل لينا لو كورون الكتريك من لا بورن بلس ديال لامبيرمتر كيكون بلس او موان لا بورن بلس ملاش غادي يدخل لو كورون الكتريك لامبيرمتر. Donc on commence par utiliser le calibre le plus grand existe sur l'ampèremètre. Donc il عندك un ampèremètre كتشد لو كاليبر يعني داك لو كاليبر اللي بلو غران باش تكون عندك لا بريسيزيون بلو غران. الا كان مثلا عندك واحد انتنسيتي كي بلو فيبل غادي تكون عندك لا بريسيزيون بلو غون. الا كان عندك لو كاليبر كبير الا شديتي لو كاليبر كبير دونك غادي تكون لو بريسيزيون كبيره. On choisit le calibre sur lequel l'aiguille s'arrête le plus loin possible vers la droite du cadran. Donc عندنا واحد l'aiguille في هذيك l'écran ديال لو بارامتر خصنا نشوازيو لو كاليبر اللي كيمكن لينا ان l'aiguille تمشي بعيد بزاف تفوت النصف. الا شديتي ديك l'écran وقسمتي على النصف خصها تمشي تفوت هذاك تفوت 50% خصها تفوت 50% يعني plus loin. L'intensité du courant mesuré est donnée par cette relation. Donc في هذاك l'ampèremètre عندنا لو كاليبر فوا ان سور ان زيرو. ان زيرو هو شحال؟ هو العدد ديال تدريجات دوك العدد الكامل جينيرالمون راه كنلقاو 100. ان زيرو كيساوي 100 و ان هو العدد ديال التدريجات الصغرى ديك اللي كتكون فوق 100 فوق 100 يعني كتكون 30 او لا. دونك ان هو عدد التدريجات الصغرى و ان زيرو هو عدد التدريجات الكامله اللي كتكون في التحت دونك كيكون 100 تقريبا. Donc I c'est le calibre et là بنحددو par l'ampèremètre. هاد l'intensité du courant c'est le calibre fois n sur n0. Donc avec C c'est le calibre en ampères تا هو كنعطيو l'unité ديالو هو l'ampère. n c'est le nombre de divisions indiqué par l'aiguille. Donc l'aiguille فاش كتمشي لينا كدير لينا واحد عدد التدريجات الصغرى اللي دارت بهذيك l'aiguille. Donc كتمشي l'aiguille فاش كتمشي تفوت النصف شحال من تدريجه داز لينا شحال من تدريجه باغ ليغوي داز لينا. كنشوفوا ليغوي فين وقفات بهذيك التدريجه اين تدريجه فاش وقفات لينا ليغوي. دوك كناخذوا العدد ديال التدريجات اللي انديكات لينا هذيك ليغوي. و ان زيرو سي لو نومبر دو ديفيزيون دو كادغان يعني داك الشاشه كامله فيها العدد الكامل ديال لي ديفيزيون
جينيرالمون راه كيكون فيها 100 وقيله. دونك يعني على حسب لومبيرمتر اللي عندك. دونك ان زيرو كيكون هو العدد الكامل، يعني لو نومبر دو ديفيزيون دو كادران. لو كادران هو ديك لي كرون كامله. دونك اون فا فوار لانسيرتيتود. دونك هاد العلاقه راه ماشي ابسولي، كتعطيك واحد لا فالور كي يعني مقربه، يعني ماشي صحيحه 100%. كيكون عندنا واحد لانسيرتيتود، يعني واحد الشك. Donc l'incertitude absolue sur la mesure de l'intensité est delta I, c'est C fois X sur μ. Donc avec X est la classe de l'appareil. Donc l'incertitude absolue, il y a la mesure de l'intensité. Donc il a chauffé l'incertitude. يعني داك الفرق اللي كيكون بين لا فالور ديال لانتونسيتي لي ميزور اللي عبرنا حنايا ولا ميزور الصحه. يعني داك الفرق، يعني بحال قلتي اي موان اي. يعني اي زيرو ديك العلاقه الصحيحه، ديك لانتونسيتي الصحيحه ابسولي، وديك اللي لقينا حنايا داك الفرق بيناتهم هو دلتا اي. يعني كيكون واحد الضياع ديال سميت بحال حنا ما عبرناش مزيان. يعني داك الفرق اللي كيكون، دونك سي الكاليبر فوا الكلاس. يعني كل امبير عنده الكلاس ديالو سور 100 كتقسم على 100. l'incertitude relative est delta i sur i, c'est c fois x sur i fois 100. دونك لا كنسمى l'incertitude relative، يعني كنقسمو على i. relative نسبيه، بحال قلتي لا فريكونس ديال هذاك l'incertitude كتقسم على i. كتشد دلتا i كتقسم على i وكتعطيك لا فالور ديال l'incertitude relative. application. Donc on va voir des applications donc plus tard. Donc propriétés du courant électrique, on va voir maintenant des propriétés du courant électrique. Donc loi d'intensité d'unicité du courant, circuit en série. Donc énoncé. Donc l'intensité du courant est la même en tout point d'un circuit série. Donc فواحد لا circuit série اللي داير، يعني كتلقاه داير كتمشي من البوان ترجع للبوان، ما عنده حتى تفرعات. يعني ما كتلقاش تفرعات، يعني واحد لو سيركوي كتلقاه دايز هكذا غادي وراجع. يعني كتلقى ان لو كورون الكتريك راه في شاك بوين في هذاك لو سيركوي اون سيري سي لو ميم. يعني كتلقى نفس القيمه ديال لو كورون الكتريك. لوا دي نو سيركوي اون باراليل. دونك ان نو ايت ان بوين دو كونيكسيون دو موان 3 ديبول. يعني كتلقى مثلا لو كورون كيدخل مثلا كيكون غادي واحد شويه كيتفرع، يعني كيتقسم على جوج. كيمشي النصف ولا على حسب شحال. يعني ماشي دائما كيتقسم على جوج، ولكن يقدر يتقسم على ثلاثة، تقدر تقسم على أربعة. دونك كيمشي كيتفرق واحد لا كونتيتي كتمشي فهاد لا سيركوي هذا، واحد لا كونتيتي كتمشي بهاد لو سيركوي الاخر. يعني هذا هو لو نو هي واحد العقده فاش كيتفرق لينا لو كورون الكتريك. énoncé la somme des intensités du courant arrive à un nœud est égale à la somme des intensités du courant partant de ce nœud. يعني هذاك لا somme ديال لي كورون اللي تفرقات راه هو المجموع ديالها هو داك لو كورون اللي جا يعني كل كورون. يعني شوفوا لو شيما. دونك عندنا لو شيما، دونك سي شيما. دونك عندنا لي كورون اللي خارجين راه كيساوي لا somme دي كورون اللي داخلين. Donc I3 عندنا I1 عندنا I4 عندنا I2. Donc إذا قلنا أن لا somme ديال لي كورون. دونك قلنا أن لا somme ديال لي كورون إلكتريك قلنا أن لا somme ديال لي كورون إلكتريك كي بارت، يعني دوك اللي كيخرجوا هما لا somme ديال لي كورون اللي تيدخلوا. دونك عندنا I4 خارج، I2 خارج، I3 خارج. دونك I4 plus I2 plus I3 كيساوي I5 plus I1 كيساوي I5 plus I1. دونك I1 plus I5 كيساوي I3 plus I2 plus I4. هذا هو لا لوا دي نو، كنسميوه لا لوا دي نو. لا لوا دي نو يعني قانون العقد. يعني هذوك لا السوم ديال لي كورون اللي كيدخلوا arrive
ولا السوم ديال لي كورون اللي كيخرجوا لينا. هذا هو، هذا الفان ديال هاد ديال الكور. كنشوفوا دي زيكزارسيس من بعد. دونك الى عجبكم الفيديو ما تنساوش ديروا لايك وتشتركوا في القناة، والى جديد اشترك في القناة، والى اللقاء الى درس قادم ان شاء الله.